السلام عليكم ورحمة الله وبركاته. معكم واحد قناة أحمد Games Over. الحين أوريكم أقوى هجوم في Clash Royale، ويلا بينا. يا بينا الحين نبدي، بس وقفنا نشوف شكو. اللهم سيد. طبعا اتمنى تطبولي يعني بال clan ونصير سوا ونسولف هم سوا، واذا تريدون اعطيكم رقمي بس كتبوا لي بالتعليقات. وانا هاي اذا ردتوا تسألون مثلا على البرامج او شي نزل لي هذا وننزل لي هذا. ننتظر جيش الهيكل. يلا يا هيكل وقفون ننتظر، تكفون انه يحفوز كروه. اصعب شي لما ينزل لي التنين، لان التنين يعني الا مثل هذول الاثنين، بقى اذا ما عندك هذول الاثنين يعني راح تضطر انك هاي راح شو تسوي. يلا الحين انزل التنين. يس مبين حفوز. ننزله او لا ما ننزله البيكي، نزل هذا. طبعا شوف بس يعني اضطريت له، ما عندي شيء انزله يحارب هذول اللي يطيرون. هاي مشكلة هاي قلت لكم. كان ما نزل البيكي، بس يلا بينا. كفو. هاي هم مشكلة هسه. انزل الساحر. الساحر. يس. انتظروا اكسيد يصير 10 حتى انزل جيش قوي، بس هو اذا نزل جيش كلش قوي لا يا 10 ولا اي شيء، انزل رأسا. بس يلا الحين ننتظر. لكن نزل من هاي الجيم، هاي الجيم كملته، بس والله يعني شلون صرت قوي. يلا صير 10. لا لمس، كيف تجرأ؟ يلا ردته. يلا بعد شو تريد؟ شوفوا الجيش القوي، بعد شو تريد؟ قولوا له مبروك، يقول له أداء شهيد. ونزل لي ضحك، ضحك عليه. يس فزت شباب. ان شاء الله حسوي لكم عن فتح بكجات، بس اكمل هاي البكجات نفتحها نشوف شكو الرسالة. والله ما اقدر نشوف شكو نطوره. شوف احنا شكو، ما اقدر اطور اي شي. لا صار 8. احنا صرنا. اتمنى منكم like، share، subscribe، زائد comment، يصير شرف كبير لي. يا مع السلامة حبايبي.